والله العظيم يا في هذا الزمن ان اصبح الشباب يعانوا معانا اشد المعاناة. الشباب اللي جاءوا في وقت رسول الله صلى الله عليه وسلم ما عانوا زي معاناة اللي بنعاني احنا الشباب في هذا الزمان. فتن من كل الاتجاهات متواجهين، ظروف الحياة ومشاكل الحياة من كل جهة. أصبحت الحياة صعبة صعبة على الشباب. الضياع أقرب وسيلة للشباب إلا من رحم الله، ومن معه لقيف يلقفه ويعينه في الحياة، ولا أصبح عاجز معجز يشوف جاه كل الحياة صعبة. يعني أصلا الحياة تغيرت. في زمان رسول الله صلى الله عليه وسلم كان ما بش هذا الحاجة اللي يعانيها، ما بش هذا الظروف اللي متجينا الصعبة. يعني الحياة أصبحت مغلقة في وجيهنا، من نته من نفعل كل شيء، أصبحنا عاجزين يا خلق الله. هنيئا لك يا من ساعد الشباب، من مدعينه، من مدوقف جنبه اللي ما بش معلقين، تدعينه توجهه. والله العظيم إني أكبر صدقة جارية، صدقة جارية إنك تقوم هذا الإنسان الشاب العاجز عن الحياة. تقوى الله في الشباب، تقوى الله، تقوى الله في شباب المسلمين، تقوى الله.